پنجگور نیشنل پارٹی کے رہنما اور بلوچستان اسمبلی میں ڈپٹی پارلیمانی لیڈر میر رحمت صالح بلوچ پنجگور بارڈر ٹریڈ سے منسلک کاروباری شخصیات کے ہمراہ پریس کانفرنس کر رہے ہیں۔ رحمت صالح بلوچ کا کہنا ہے کہ چیدگی زیرو پوائنٹ سے ہمسایہ ملک ایران سے دو طرفہ تجارت سے ماہانہ 3 ارب روپے ٹیکسز کی مد میں جا کر قومی خزانہ میں جمع ہوتے ہیں۔ تاجر برادری کا ملکی ترقی میں اہم کردار ہے۔ حکومت کی ذمہ داری ہے کہ وہ تاجر برادری کو تحفظ فراہم کرے۔ آئیے مزید سنتے ہیں کہ اس سلسلے میں میر رحمت صالح بلوچ کیا کہتے ہیں۔ مرچی شمئے صحافیانی تکلیف دیگ ءِ مقصد ایش انت کہ منی ارد و گردا اے کہ مئے مخلوق ادا موجود مردم، اے درا مئے کاروباری ٹرانسپورٹراں بارڈر ءِ اور ادا مستریں کہ دو مشکلات آں، ایشانی سرا مرچی ظاہر ہے مئے پریس کانفرنس ہے کہ ما اے ملک ءِ تہا نشتگاں اور بلوچستان ءِ کہ 770 یا 80 کلومیٹر آئی ءِ بارڈر ءِ پٹی ہے کہ چہ افغانستان ءَ بگرے تنکہ ایران ءَ لگی، چہ بنیاد ءَ چہ 1954 ءَ، 1950 ءَ چی ادا یک کاروبارے بوتا، انگت ءَ چلگائیں اور اے کاروبار مرچی یک شریں مضبوطیں شکلے ءَ دیما آتا۔ منی خیال ءَ پنجگور ءِ چیدگی بارڈر کہ آ زیرو پوائنٹ ہیں اور ایکسپورٹ امپورٹ بیتے ہیں، ایران بارڈر ءَ گوں ٹچ ہیں۔ مستریں بہترین اندازے یا ادا ٹیکس کلیکشن بوگا۔ As per revenue, FBR ءِ ریکارڈ ءِ مطابق ءَ منی خیال ءَ ڈیلی بیسز ءَ کم از کم زیادہ سے زیادہ اگر تو ٹوٹل کنے ڈیلی 150 ملین، 200 ملین، 100 ملین ٹیکس ادا پے بیت۔ تو اے بارڈر ءِ پشتا کہ مئے ٹرانسپورٹراں اے کاروبار کنگایاں، سامان ادا ایراں ہر کسی کارنت اش۔ آئینی پشتا ہم صدانی حسابا مخلوق ءِ روزگار ہے اور چیدگی بارڈر بلوچستان ءِ واسطہ، پنجگور ءِ عوام ءِ واسطہ یک لائف لائن ہے، یک زندگی ءِ آخری ہما لکیریں کہ مئے یک امید ہے کہ اے بارڈر ءِ پشتا بازیں لکانی تعداد ءَ گریب نان وراں، وتی لاپا کشاں، وتی روزگار ءَ کناں اور کاروباری مردم اور خاص طور پر ٹرانسپورٹر کہ آیاں مزنیں وتی جمع پونجی یا گاڑی زرتگاں، آ ادا چہ وتی مخلوق ءَ را یکے و سروسز دیاں، پدا آئینی کاروبار چلی، آئینی پشتا پدا ڈرائیورے، کلینڈرے، مزدورے، دکاندارے، مطلب یک پہیائی چلی اکانومی ہے۔ تو مرچی افسوسناکیں گپ ایشیں کہ دومی پوائنٹ کہ آ ما اسمبلی ءَ زرتگ، بلوچستان اسمبلی ءَ کسٹم ویئر ہاؤس ہیں کہ آرا مان اش دا یک سازش ءِ تحت ءَ، ہمے وڑا کہ ما فلور ءِ سرا گپ جا کہ ای باقاعدہ یک انچیں زیادتی بوتا بلوچستان ءَ گوں کہ مال ہر کسی اودا ایر بوتا، آ کجام شکلا بوتا، آ ٹوٹل کسٹم ٹیکس ءِ سامان بوتگاں، دارگ بوتگاں یا انچیں جاگہے ءَ جی ڈی آنی تہا ریکارڈ ءَ فرق بوتا، آ کیس بوتگاں، ہما کاروباری مخلوق ءَ را ریلیز آرڈر گون انت۔ بازیں گاڑی انچو اوشتارنگ بوتا چیک کنگ ءِ واسطہ، آیانی سرا کیسز بھی نہ بوتگاں۔ اور منی خیال ءَ سولر سسٹم کہ مخلوق امپورٹ کاں ادا پاکستان ءَ کاری اور آئی فون بوتگاں، مزنیں مطلب ارباں روپئی مالیت ءِ سامان ءَ لٹگ بوتا، پدا سازش ءِ تحت ءَ ہمے ویئر ہاؤس ماندارگ بوتا۔ تو ایشی اے درگت ءَ اسپیکر ءَ یک رولنگ داتگ۔ ما مرچی اے ہنگامی پریس کانفرنس ءِ توسط ءَ ما FBR ءِ چیئرمین ءَ را، بلکہ پرائم منسٹر آف پاکستان ءَ را، چیف کسٹم کلیکٹر ءِ مطالبہ کریں کہ فوری طور پر اے سجہیں کاروباری مخلوق ءِ نقصانات ءِ ازالہ بکن۔ ادروائز بلوچستان ءَ کہ یک خوف ءِ، یک جنگ ءِ، یک بدامنی ءِ، یک انچیں بلائیں لہرے آتا، ہما تہاری ءَ مان شانتا کہ آ ادا سروائیو کنگ باز مشکل بوتا اور مخلوق خوف ءُ ہراس ءَ چہ مایوسی ءِ شکار بوتا۔ پدا بھی اے خوف ءُ ہراس ءِ تہا اگر کسے کاروبار کا آرا اگر ریاست تحفظ نہ داں یا ہما ذمہ داران کہ آ کایاں کاروباری مخلوق ءِ ساماناں لٹاں، آئینی گاڑیاں مانداراں اور پدا ہمے وتی دزی ءَ پردہ پوشی کناں، اے قابل مذمت ءِ، ما ہرچی مذمت کنی کم ءِ۔ دومی نیمگا پریری چیدگی بارڈرا غریب ٹرانسپورٹرانی گاڑی ٹائر جنگ بوتگاں، گاڑی ماندارگ بوتگاں۔ اے سلسلے ءَ را کم از کم 2، 3 ماہ ایں کہ شروع ایں۔ ما اے گپ ءَ واضح کنی کہ ادے کاروباری یا اسپیشلی ٹرانسپورٹر آ کہ ہستیں، آ سمجھو ادا مزدور کاری کا، آئی ءَ وتی انویسٹمنٹ کرتا۔ اور دومی گپ ایشیں کہ اے کہ عمل بوتا گاڑیانی جنگ ءِ، اے یک مزدور کش، انسان کش یک پالیسی اے۔ اے قابل مذمت ایں، ایشی ءَ را کس اپریشیٹ نہ کن۔ ما ہمے سمجھیں کہ معدنیات ءِ نام ءَ اگر بارڈر ءَ چہ ٹرانسپورٹر ءِ دگہ سامانے کاری دگہ ملکے ءَ چہ امپورٹ بی کہ آ ٹرانسپورٹر ءِ گاڑی ءَ ماندارگ آ قوم دشمنی اے، آ قابل مذمت اے۔ تو ما ایشی مذمت ءَ کناں اور ما ریاست ءَ را مطالبہ کناں، بس اے تمام ٹرانسپورٹرانی موجودگی ءَ اے مطالبہ ءَ کناں کہ اے مردمان ءَ تحفظ بدنت۔ ادروائز اے ملک ءِ، اے صوبہ ءِ کہ ہما اکانومی ءِ یک پہیہ یا جام بی۔ دومی گپ ایشی کہ بلوچستان چونی ءَ غربت ءِ لکیر ءَ چہ جہل اشتا۔ و مستریں پوائنٹ ادا ایشی کہ بلوچستان واحدیں صوبہ ایں کہ اسٹیٹ ءَ را ذریعہ معاش دگہ ہچ نہ داتا۔ سوائے اے بارڈر ءَ اگہ چلیت ءَ آ ہم قانونی اور ٹیکس جمع بی، ٹرانسپورٹر قانونی حوالے ءَ وتی ٹرانسپورٹ ءَ چلائیناں اور ہمے مال ءَ دیما برنت ءَ، پدا واپسی ءَ اگر دگہ سامانے براں بارڈر ءَ، اے یک جائزیں کاروبارے۔ اے نہ کسے ءِ معدنیات ءِ برگے، نہ کسے ءِ دگہ مخالفیں، بلے ما ہمے سمجھاں کہ اے ریاست ءِ فیلئر ایں کہ مرچی ادے ٹرانسپورٹر عدم تحفظ ءِ شکار ایں۔ لہذا مئے پرزور مطالبہ ایں کہ ریاست ءِ ٹرانسپورٹراناں سیکورٹی بداں اور کسے اے عملہ کنگا ایشی ما جمع حال کہ پنجگور ءِ، پورے پنجگور ءِ عوام ءِ نیمگا ایشی مذمت ءَ کنی کہ اے شریں عملے نہ، اے انسان کش، مزدور کش یک پالیسی اے اور ادے مخلوق ءَ را مطلب گژن ءِ نیمگا برگی ایں، غربت ءِ نیمگا برگی ایں، اے چیز ہمے کسی واسطہ قابل قبول نہ ایں۔ منتوار ایں شما۔ فلورا ما وت ءِ دیما موجود اوں، مطلب چطور مارا کہ 2 سال پورا بوگا انت۔ ہر موقع ءِ سرا چاہے ادا بارڈر ٹوکنانی مسئلہ بوتگاں، ادے کسانیں کاروباری مخلوق ءِ مسئلہ بوتا یا ٹرانسپورٹرانی مسئلہ بوتا، ما وقتاً فوقتاً اے گپ جتا، ما ہمے گپا گندگا آیاں کہ ادا ریاست ءِ کہ رٹ ءَ ختم بوت۔ بچار اے درا مئے وارث آں، مئے پہچان آں۔ اور مرچی پنجگور ءَ اگر بازارے چلی، مارکیٹے چلی اور اے ٹرانسپورٹ چلی، چیزے کاروباری مردمے وجہ، پدا ٹرانسپورٹ ءِ وجہ چہ تئی علاقہ ءَ ظاہریں یک مزنیں رفتن و آمدنی بی، مخلوق ءِ زندگی ءِ تہ تبدیلی کیت۔ انچو ما ترا گوں کہ بارڈر مئے لائف لائن، ایشی ءَ چہ آخری مارا دگہ امید ءِ جند نی خدا ءَ چہ بغیر۔ تو مرچی کہ پریس کانفرنس ءَ ما کنگا، ایکچولی مئے زی آل پارٹیز ءِ میٹنگ بوتا، اے مئے درسانی مطالبہ بوتا، ما اے گپا را مارتا، ما محسوس کرتا کہ ما وتی ٹرانسپورٹرانا یکا یلہ مدیاں، گوں ما ہر لحاظ ءَ گون بباں۔ اور دومی گپ ایشیں کہ اسپیکر ءَ کہ رولنگ داتا، مرچی پریس کانفرنس ءِ مقصد ہمیشیں کہ فوری طور ءَ وتی رولنگ ءِ سرا عمل درآمد بکنیں۔ اسپیکر ءَ ودن منتھ آئی ءَ رولنگ داتگ ات کہ گورنمنٹ فیکٹ فائنڈنگ کمیٹی ءَ جوڑ بکن اور ایشی اصل محرکات ءَ بیاری دیم ءَ۔ مرچی ما گندگا اوں کہ سرد مردی ءِ شکار ایں، بلے اے وڑا ما نیلنے، پرچہ ما وت محرک اوں، ما فلور ءَ چست کرتا، ما ذمہ دار اوں، من پروف نوں پیش کنگی۔ پروف تئی دیما ایں، ٹرانسپورٹر نشتگاں، چکیا مردمانا نقصانات بوتا، آیانی ڈاکومنٹس ہم بھی ما برگا کہ آیانا قانونی آرڈر گون ایں، عدالت ءِ، کورٹ ءِ، تو ایشی ءِ باوجود آیانی نقصانات بوتگاں۔ دومی گپ ایش ایں کہ ادا سالے ءَ تو گوشے کہ شروع ءَ ہچ شک نہیں، بلے گپ اے بوتا کہ ادے مخلوق خوف ءِ شکار بوتا۔ ادے مخلوق ءِ امید ہمے بوتا کہ ریاست مارا سیکورٹی بدنت۔ نوں ادا زانگ نہ بی مکس ایں، اے مسئلہ کے کنگا ایں، آ قابل مذمت ایں۔ ہمے وجہ چہ مرچی ما شمئے پریس ءِ دیما اتیں کہ مئے آواز جوڑ بہ بی اور اے ایشو ءَ دیما بری اور آئندہ انشاءاللہ اے درا متفق آں اور اے مرچی ایں کہ یکجہتی اور یک جاگہ نشتگاں۔ اے میسج ہم ہمیش ایں کہ پنجگور ءِ مخلوق امن و امان لوٹی، پنجگور ءِ مردم کاروباری مردم ایں، پنجگور ءِ مردم ادے اے ملک ءِ پہیہ ءَ چلائینگا ایں گوں، انچو آدگہ صوبیانی کاروباری مردم یک حیثیت ءُ اہمیتے داراں۔ مرچی پریس کانفرنس ءِ مقصد ایش ایں کہ ادے کاروباری مردماں ہم اہمیت بی، آئی ہم کردارے معاشرے ءِ تہا، ادے اکانومی ءِ تہا، اے ملک ءِ کہ ہر معاملات چلی، ادے کاروباری مردم ءِ یک مزنیں کردارے، آ ڈینائی کنگ نہ بیت۔ صاحب ءَ ہمے گپ بوتا، یہ بیانی داتا کہ ما ایشوز، سی ایم صاحب ءِ موجودگی ءَ پرائم منسٹر دیما ہم ایشو ما ایر کرتا۔ بحیثیت یک سیاسی جماعت ءِ، نیشنل پارٹی ءِ کہ ہر ڈیلیگیشن شتا، مارا ساری ءَ وتی ایجنڈا ءَ گون بوتا، آ ایجنڈا ءِ مستریں بار مئے چیدگی بارڈر بوتا، پیشن بارڈر مند بوتا، دومی سدو پنجاب بوتا، تفتان بارڈر بوتا۔ مئے کوشش اے بوتا کہ ما ادے بارڈر مارکیٹس بہ باں، بارڈر ٹرانسپورٹرانی، کاروباری مخلوق ءِ ایشوز بہ باں، یا رفتن آمدن یا ایکسپورٹ امپورٹ بہ بی، ما گورنمنٹ ءَ را مطالبہ کتا کہ مئے مخلوق ءَ را فیسلیٹیٹ بکاں، تاکہ ادے مخلوق تئی اکانومی ءِ تک ءَ کردار ادا کنگ ءَ آ گیشتر بہ بی، کمتر مہ بی، مخلوق مایوس مہ بی، بہتر اندازے ءَ ایدگہ مردماں بہ باگو ءَ کاروبار ءِ لین ءَ بیاں۔ ما یہ پریس ءِ تھرو ءَ یا اسمبلی فلور بی یا کجام پروگرامز ما بلوچستان ءِ تمام کاروباری مردماں گوں مشترکہ ایشو ءَ زوراں دیما براں۔ اصل گپ ایش انت کہ منی رابطہ اے مردماں اے وجہ ءَ بوتگ کہ من شمارا ساری ءَ گوں من محرک اوں اسمبلی ءَ۔ ظاہر ہے باندا ہمے کمیٹی ءَ کہ من رہی، کمیٹی ءِ دیما من گپ ایر کنگی، اے کاروباری مردماں بحیثیت علاقہ ایم پی اے من لوٹا۔ بلے اے یک موقفے آل پارٹیز ءِ است کہ زی ما میٹنگ ہم کرتا، ما ایف سی کمانڈنٹ ہم ملتگا، ڈپٹی کمشنر ہم ملتگا، اے گپ ءَ را ما ان دیما ایر کرتا۔ دیمتر انشاءاللہ اے ایشو اگر دیما شو آل پارٹیز ءِ پلیٹ فارم ءَ، آل پارٹیز ہمیشہ گون انت، ما ہمے امید ءَ کنیں۔ بلے مرچی ایز اے محرک ہمائے ما میٹنگ کرتا اور ما شمئے تھرو ءَ، شمئے توسط ءَ اے آئینی وائس ءَ دیما برگا اوں کہ اے زیادتی باید مہ بیت اور زیادتی ءَ ما مذمت ءَ کنگا۔